ناز جنيدي بغدادي وس رحمة الله لي سوز بغدادك پهلوان كيا وس پهلوان يمس تابع سكوم وس کرن بادشاہ تابع بادشاہ وس فی وری لاغن چلين جاك چاكا يس جنيدي بغدادي سيد رسلن كر كش دي لڑي جنيدي بغدادي وس فی کس پهلوان اس دھول چڑا رہا تھا اكساداو نبر دراو آرڈر اخ جنيدي بغدادي سيد کس لڑي يهوز جنگ كشتي كس لڑي تاتي سوار کھڑا گو سوس اخ نوتوان تا کمزور انسان تم دو باسا لڑکا سيد جنيدي بغدادي سيد يل نظر دتك تمس نفرس کن تاتي بچور اڑ جترونگور مازن امس ون سائر بي لکا دو بيس آيو آگئي بيزيتي تشي انترنیشنل بيزيتي شاید کرنا ہوئي اخ چوك تا دانگن پر نبر کرو کمن پیٹ ايت وشن ايت كوش ايت جنيد كوش هيا يا چ پهلوان کھوت دبک بیچ پتا ايش پهلوان لیکن اپ دیکھو دیکھو اس کو میں دھول چڑاؤں گا حیران کی سری یل میدان لوگ یور و جنید بغدادی یم سود رو و دب دب اس یور و سو کمزور انسان وات جنید بغدادی ان تروس گل اسنا تم نے سایا چمیلو وینا کا اور يل چا اڑ جا سے پھڑراو نہیں بدل کوئی سے پھڑرا جا ونو سے میں کھسو یتی سے تم دبس نہ نہ بو پاوت بہرا لوج کشتی يل پنجن مس پنجر لے یہ کمزور تو نوتوان شخص جنید بغدادی سن جنید چا سے پتا بو نہ حقیقت کیا چ بو چھ مس پتا بو چھ کمزور مس چھ پتا بو چھ نوتوان بو پوشے نیچے کیا یہ چھ بے عزتی مگر چا سے پے بکے جاو زور بشي آل محمد صلى الله عليه وسلم بشي أهل بيتومز بشي أهل بيتومز جنيد مشي سات كولي كت تمشي باك تمشي نكاس واتمز مشي نكاس مزكي مدب اگر با هار تو یہ چاسی بادشاہ دیم تو ایتی انام یلی سکر کچھ گندن پچنا هار روائل تو دیون تھوڑا دنس با کھاو ناو اختیم کیا اگر سوائن دابن چوک با پاوا تیل دیم جاد پاین بادشاہ انام سبحان الله تيب كيام تسمس محمد رسول الله زبيتكن بتمس يا رسول الله يم تو جوينس اين بيتس لاج اين تو الدنيا سمس مي عزت يا رسول الله سمي مسكرين شفاعت جنيا دوان تايتي زلت كار خبرداش دوبنا دوبنس باش من الله چوي آس بيا پاتر گوان نگلت دوبنس ٹھیک چوي ملائي لوگ سا نبیس ملائي لوگ سا اهل بيتن ملائي لوگ سا فاطمہس ملائي لوگ سا حسینس ملائي لوگ سا حسنس ملائي لوگ سا دیدن اولاد نبی سید گل پیٹے شاش عزت میلو نبی سید دل کے اچھ دید پھکیر چھنا اچھ دید پھکیر اکسادوس عمر فاروق رضی اللہ عنہ تمہیں اکساد خلافت کس ایک سٹیجس پیٹ امیر المومنین نبر کنی اللہ کو حضرت حسین تم دا میشت ملون امیر المومنین اس عمر ابن خطاب اس ایت اس عمر فاروق سن فرزن حضرت عبداللہ بن عمر تم فرموز باب صاحب چھو تھوڑا آور حسین دم نے زیادہ باب صاحب اس من سین گھر کی خاندان کی صد کو چھوک امیر المومنین نے حسین اس دی اجازت اندر اس تو چھوک اس غلام کیا چھوک حضرت حسین عمر بچ پر اس من پانی کی عبداللہ بن عمر اس گون برداشت دوبارہ وانا مینس مالس یہ سوتا پنس مالس نے دنس باب صاحب حضرت حسین چمن نشو سائن گرو غلام دمنس گبرو یوانا حسین دمنس آ دمنس کلم تے کار بھی تول حسین دے بیت لکھت عمر ہمارے گل کا غلام ہے تائی کہ میں اپنی اخرت اس مز نجات اہل بیت نو محبت چ ایمان کیا چھو ایمان جنید بغدادی دت پان دیت پیٹ کھوتی غریب جنید بغدادی شون کالچن بیزتی گئی نا بادشاہ دو میں مستریو بوٹ مال ایم من چھو میون عزت ایم من چھو سائن قوم کی عزت ایم چھو میون وقار برباد کرت اس کو جھوتے کا مالا پہنا دو جنید بغدادی سائی بوٹ نال کالچن شونگ کھوئی بیا اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمونے جنید مرحبا مرحبا چھو جنید چھو وطوی عزت لیکن قیامت تک دنیا میں آپ کے عزت کا ٹھنکا بجے گا انسان جنید سبن وقت اس کے دل کی دنیا بدل گئی تھی آج دیر اشمرن جو جنید بغدادی سائد اس طرح نرد رحمت اللہ علی جنید راسا نماز پڑی مجھ جنید راسا تلاوت کری مجھ وہ ایک پہلوان تھا لوگوں پر ظلم کرتا تھا لیکن رب سائے آخ ادا پسند احسنو عملا
أمي شاشمانن رب چون نماز گزراون ها ها رب چون تلاوت گزراون أمي اوس اقبال ونن میں نے تو تسبیح پہ گننا ہی چھوڑ دیا میں نے تسبیح ہی توڑ دی کیوں اقبال نبن جو اللہ بن گن کے دیتا ہے میں گن کے ذکر کروں اللہ اللہ تعالیٰ چا ادائی ون پسند أمي ونن بني اسرائيل اس عمر کسرت کیا ہو سک اچ برکت اچ کم عمر اج دوبک تئی کریو ترہٹ نی ورن عبادت ترہٹن تک اچ کرے شیخ پر ستت چاس عمر تل سا حساب کریو تخمس کریو تو شونگ نک وقت گو نیبر کریو آٹھ اٹھ دودہ گو نیبر کیا کریو ستن ورین تاک کتا پاش پت کریو پت کھین چا نیبر کریو پت پیشا پاکھانا تو وزو نیبر تاتہ بچو نماز اس لاسٹ بٹن 8 وری یا 10 وری کز 10 وری ان نماز پڑھن جنت دی پروردگار رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم سعد بنی اسرائیل کی استمی شخص سن کیا کرک تذکر کرک صاحب سبن کو رشک کیا گو نبی صاحب است وس تڑپ اندر کیا میں نے نیمن صاحب سبن تے میں اس امت است میل ہن یہ عبادت نہ ساسس ساسس ریتس عمل کری اوت سیت وات یکدم جبرائیل ربس مگز برداشت پات وات سور کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی حضرت تو توف کیا دیت نیو تے کیا چورا شک کرن انا انزلہ فی لیلت القدر اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسکر قرآن نازل کیا کر شب قدر مز کت مز الله اكبر يعني يس رات چھنا يتم چھ لوح محفوظ پٹھ قران ووتمت آسمانی دنیا ہستائیں تات پٹھ ووت پتر ون ورین تھوڑا تھوڑا یہ چھ سرات يتم چھ قران چھ نازل ایمی چھ دبن ماہ رمضان چھ خاص تعلقات سیت قران پاک سیت اور یمت قوم یمت قوم انسان جمت مخلوقات یمو تو قرآن پاکس عزت دوت قرآن پڑھوک قرآن سمجھوک قرآن از دوتوک عزت تم قوم گئی کامیاب کیا گئی اسما پڑھ قرآن اس مجھ بوت قرآن اس اس کر صرف جلدس تیم کس موینی رات دو کر اس نا موینی کرنی شن گونا ستا پرت دی عجر پروردگار مگر اندر کھون صرف کر اس موینی اسما پڑھ قرآن ییلہ اس قرآن پڑھو اس گژھ سور کیا گژھ قرآن پران پران کونو گوی ہائے منصور علامہ اقبال شاعر مشرق مغرب جنوب و شمال ڈاکٹر سر مرشد رحمت اللہ علیہ علامہ اقبال اس پڑھن پن سہنس مز کلس تل قرآن کیا اس پڑھن دوہے اور اس نیرن مول والد صاحب حس سو کیا اس ون والد صاحب دپن اس اقبال تلا گبرا قرآن پڑھ کیا یہ کیا اس آسن کرن یہ تم گوانی لیٹ پام دے تو سمدب دوپن نا مینیو کانو بو شاید گڑ بڑ دوی میں داشت اقبال قرآن پڑن آوائز مز اور درہ مول دوپن اس اقبال گو برا میں ونیائی نا قرآن پڑ یہ دوپن باہر اللہ یاش مینن اچھن پڑ دے یاش مین کان بوزن بکیا سوس کرن یہ کیا مول ونن قرآن پڑ رود بی پڑن دوپن وچھو سچ بار بار مول یہ ونور دوں چھس اقبال گبرو دے پیائی میں قرآن پڑھ این ونس ایک ساد باب سبا بچھس نا قرآن پڑھن مول دوپس اقبال یم دت سو قرآن پڑھک نا سنا روزک اقبال چاہ بدلک سنا ایسک اقبال اس لجی کات دلس کات لجس دوپن مول چھن میں ایمان یا نا ایم پت لگون قرآن پاک اسمس گوتا کیا لگون نحل ڈونج ڈونج چھ الگ الگ اڑ چھ دیوان عشق نبی اسمس ڈونج کیا اڑ چھ دیوان عشق الہی اسمس ڈونج اڑ چھ دیوان عشق قرآن اسمس ڈونج چھنا ڈونج چھ الگ الگ یہ میس یس تاکی دی یہ میس یس اللہ اکبر عشق خدا تو یل کانسی غالب گچ تیمیس چھنو پت ہائٹ بن وسن یل عشق نبی تو کانسی غالب گشت تمہیں سن جنت تو آسن کی حضرت مفتی محمود صاحب شیخ الہند رحمت اللہ علیہ
تو اچھا پائی تم کیو اس اکثر جنت سن مخاطب گشت اے جنت کیا اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں میں نے مانا ضرور رہتے ہیں اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں میں نے مانا ضرور رہتے ہیں آج جنت میرے دل کا طواف کر مجھ میں حضور رہتے ہیں اللہ اکبر یہ الگ الگ ڈونج ہاں اخ شاعر اس امی ون تمس گو رب سود عشق غالب کیا گوس مت نہیں ڈون شوس ون جنت دبن چس جنت سلامت رہے زاہدوں کو جنت سلامت رہے زاہدوں کو یا اللہ ہمیں تو آپ کا سامنا چاہیے ہمیں تو آپ کا یہ عشق یمس یس عشق ڈھونج لوج اقبال اس دبن مول گبرو تلا ڈونج دے اقبال دس ڈونج کس ڈونج تمس اس غلام تمس غالب نہ علی بخش سوچ بیان کر اقبال ان پت قران لوگ رات اس پڑھن تو اچھا بھائی اس خادم اس کے قوم اس خاص اقبال پراٹ بناونی نہ اس اصل کا خادم ان پراٹ بناونی آلو پراٹ بناونی بات رننی بریانی بناونی اقبال اس سے خادم اس پچھا بھائی کی اس خدمت کرن اقبال اس رات اس قران پڑھن سو خادم اس دو سو قران تا پس تراون تو اس تا پٹ او شاسن سو شاسن یل گومت او سو تو او شاسن کیم ہرمت اقبال پترس فکر کوت لگون پتلس نیرت دبن وہ معزز تھے زمانے میں مسلمہ ہو کر اور ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر سائنو پتنو قوم لوب عزت تمال مقام تمال مرتب وجہ انہوں نے قرآن کو پڑھا تھا تمو دت قرآن اس عروج تمو دت قرآن اس عزت تمو کر قرآن اس ریسپیکٹ اللہ تعالیٰ ان کر تمہر کیا عزت عزت عطا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہوئے تاریخ شیخ الہند مفتی محمود صاحب یمی یمی یم اس جیل کیا اس مالٹا سنس پتہ لیم توڑ درائی تو اچھا پائی تمہیں کیا فرمو فرموک یہ میں جیل اس میں سبق لوگ میں باشو مسلمان ہم پچھتی چھو دائیو چیزوں سویت مسلمان ہم زلیل گئی مسلمان ہم رسوا گئی تک کس وجہ چھے فرموک آخ چیز یمو کر تگا رب سن کتاب سیت قرآن اس کو رئی ظلم اچھ پڑھنو قرآن پت فرموک دوئیوں وجہ فرموک دوئیوں وجہ اس مسلمان پانوین اختلاف انو چھو ڈیبیت لڑائی انو چھو ڈیبیت حکم کفر دینس انو چھو ڈیبیت یہ دو چیزیں مسلمانوں کو برباد کر رہی ہے علمی اختلاف کو پڑھنی شوئی حکم کفر دین لکھ لکھ کرنی ماج لکھ کرنی بل لکھ کرنی مذاق اڑاؤن اور بیاک فرمو قرآن کیا قرآن ترو یمو کشیر منز ساری کھت زیادہ ظلم گسن قرآن مجید سیت کات سیت بالخصوص ترائیوین منز نتوس اللہ تعالی کتاب کرم سے عطا وسنا اللہ اکبر نہز قرآن سبحان اللہ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله اللہ پاک فرماتا ہے اگر میں اپنے اس جلالی کلام کو پہاڑوں پر نازل کر دیتا وہ پہاڑ چکنا چور اور ریزہ ریزہ ہو جاتے لیکن اج دبس بوہرے نماز دے اج تو قرآن یہ کیسن چیزوں رسمن خطر نمبر آک بابا زو کٹن خطر تیچا باب بکلیوں نے بھائشوں نے یہاں تنیرن وال وال حس قرآن بیئی دوت ماہر نے سوچ کیا دوت پوچھو برشو کوڑی کر خاندر پوچھو نو برین پڑھنے انو قرآن کی ہاں خاندر ویشو جوار سوچ آن یہ کیا کہہ رہے تھے میں پڑھ ہوئی رسمن رواجن مکان چو بناون پاچو انو وستاد اس وستاد شر پر اسا ترائے خیور پہن کیا ترائے کیا ترائے کیس اکمان چو قرآن تھاون ادب حس ادب اس مز کس پوشش تپر گئے سلطنی نفر چھنا ات بس مز تھوک شلف اور تو چھ شلف تھو ہر اچن عمر پلن ات توڑ کے چھا کتن یل وڑ وال ہونی قران دل پہ ٹول لاگو اس کو قران سے ظلم نہ تو اس قران ذکر للعالمین
هدى للمتقين. الله تعالى فرمى الف لام را كتاب انزلناه اليك لتخرج الناس من الظلمات الى النور. يا رسول الله صلى الله عليه وسلم آپ پر جو میں نے قران نازل کیا ہے نا اسی کی وجہ سے آپ لوگوں کو ظلمات میں اندھیرے میں اور جہالت سے نکال کر روشنی کی طرف لا سکتے ہیں نور کی طرف لا سکتے ہیں کیونکہ واحد ایک کتاب ہے جو سنگ دلوں کو موم بناتی ہے مکہ شریف کے لکن یمسان نبی سوز ربن قران ہے تو جب آئی تم کجا جاہل آش تم کجا انپڑ آش تم آش زندہ کرن کوڑن دفن بلکہ اگر کانش جوان کوڑ کیا خاندار گزرے ہو کیا گزرے ہو تمس آج دبن چیکیز گزرے ہو جوانی مز خاندار تمس آج دبن چزال سا پان کیا زال انپڑ لبچو تمس آج پان خودکشی کریں اگر میں سے بھائی خاندان چا ایسا خودکشی مائن ہن تم تیل چا پائی کیا اس پان کرن یمس جوانی مز خاندار گزرے ہو تمس اوس پیون گسن گانس مز اوٹن سیت دون ورین بہون اوٹن سیت چون چون اور دوائی ویر اوسس تیل نیر نیبر یل سا پروف دیا تم چو پنو شرم گاہ کرمت اوٹ سنن شرم گان سیت ٹچ یہ جہالت تھی ایسی جہالت تھی ایک مرتبہ وہاں ایک لونڈا اور لونڈی آگئی بے علاق پیٹ تم لوگ کعبت اللہ استواف کرن کیا لوگ کرن پد دب تمہ دب گئے اسٹیج کرو مکرن پالون مستواف اس کرو پالو نیبر کیا کرو تمہ کر پالو نیبر تمہ لوگ ننگے کرن کعبت بچ کن تواف لڑکن ایک لڑکی ایک اس نارت پیٹ وہ چھنا تواریخ میں چھو واقع لکھت لڑکش کرن برون بٹ تواف لڑکش پت پت کرن تواف یم گئی غلطس میں مبتلا شیطان گو نا ہویل شیطان گو غالب یمو چھن کعبت بچ کن بدکاری کرت رب سن عذاب گو ناشر یم گئی واٹس من بنے کنز یہ عذاب مکہ شریف کے وچھو تھی پرد کوتا تو جہالت کتا اس تما تجم کنز تھا کعبس مز دوب ربن یہ تھن دت کش مو یہ خوش قسمتی یہ کیا چھ تما لوگ تمن منگن دوب کی منا کائی تمو وات تمن اس عذاب یہ اس جہالت اسی جہالت کے دور میں اللہ تعالی نے نبی کو نازل کیا اور مبعوث کیا اور نبی کو ایک کتاب عطا کی تحت قومس جن کے پاس کوئی تہذیب نہیں تھی کوئی کلچر نہیں تھا کوئی تمدن نہیں تھا ماں باپ کے حقوق کا پتہ نہیں تھا بہن کسے کہتے یہ پتہ ہی نہیں تھا بھائی کسے کہتے پتہ ہی نہیں تھا معاشرت کیا ہے اخلاقیات کیا ہے آداب کیا ہے تہذیب کیا ہے تمدن کیا ہے تمام چیزوں سے بے خبر تھے ان پڑھ نکمے تھے تب جا کے اللہ نے نبی کو بھیجا اور قرآن کو بھیجا قرآن نے ان کے دلوں کو بدل دیا وہ صحابہ اللہ اکبر جو کل تک دور جاہلیت میں تھے انہی صحابہ میں صدیق اکبر نکھر کے آیا انہی صحابہ میں فاروق اعظم نکھر کے آیا انہی صحابہ میں عثمان غنی نکھر کے آیا انہی صحابہ میں علی المرتضیٰ نکھر کے آیا انہی صحابہ میں حضرت حسین نکھر کے آیا کس وجہ سے قرآن وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر اور ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر اس کے چھن قران کی عظمت تو چھپائی وجہ کیس میں وجہ چھ مین اچ اومت وراثتی دین کیا وراثتی دین مطلب اس کے روز دین اس قدر قران اس قدر اس ملو وراثت اس مز دین اور یعنی وراثتی چیز سنا کان میلن تم چھن قدر روزن یت کا سائنن پرینن زمینس کمائی کمائی چھو یمن ٹک سور گومت گو کہ نہ بچارن پرینن زمین کمائی کمائی گو یمن خون پسینا اکھ پرینن نہ یہ بس نئی پت نئی چھ ستب اس میرا نہ ورا سکی سوئی کی کن تو سوری اچھا گام اس دمن ٹرک سٹا سٹربو سوئی کی کن تو سوری اچھن یم گاما یمن بچارن اگر دائنس گس یتھے کی منز شراخ لگن چھنا محنت چھ لج مت اس کیز نہ قدر اچھو ورا سکی کیا چھو یہ تو ایک اچھا دین وراثت اس مز اس پہ نہیں محنت کیس اس سے ہسپتال اس مز ہوئی اس کو رکھتے کھڑا کھڑا گوڑ نہیں تھی اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ گو اس ملو گوڑے یون یونی تعارف کم سوز ربی سوز اس ملو گوڑے تعارف رسول اکرم اس چل بڑھ پانی گئے اس وچ مول نماز پڑھن وچ نا اس وچ موج پانی نماز پڑھن اس ملو نا ورا سکی نا پی پونس بارین نا پی زو دون نا پی کین دون
نہ بجایکھ شُڈنہٕ زانٛہہ نہ لایکھ کَنہِ زانٛہہ. اَسہِ روٗز نہٕ قۄرانٕچ قدٕر. او بے نمازیو، بے نمازن کیٛاہ روزِ نمازِ ہٕنٛز قدٕر؟ نماز کی قدر حسین سے پوچھو جس نے کربلا کے میدان میں زیر خنجر بھی سجدہ نہیں چھوڑا. اوپر تلوار تھی، نیچے حسین کا سر سجدے میں پڑا تھا. بے نمازن رٹ ضرور حضرت حسین. او کاش چاس ایک لٹ سجدے عشق کورمت. اس ملو صوفان پر دین، اس کے دینش قدر، دینش قدر پرسو رسول اکرم صلی اللہ علیہ وسلم. ہے افسوس، ییٚمِس چٲرَس آو کَرنہٕ رٮ۪تھ حظ آیَس تُلنہٕ. دَپان ٲسِس مَکہٕ یہِ چھُ ڈلیومُت، نوز بِاللہ مِن ذالِکا. کیٛاہ چھُ؟ نہ حظ سٲنِس نبِیَس ہُتھ اوس نہٕ کانٛہہ گاٹُن، سٲنِس نبِیَس ہُتھ اوس نہٕ کانٛہہ عقلہِ وول. تٔمِس وَنہِ نہ دیٖنہٕ خٲطرٕ تِم کٲفِر، یہِ چھُ ڈلیومُت، نوز بِاللہ مِن ذالِکا. کیٛاہ ہمارے نبی کا دِماغی توازُن نہیں تھا؟ نوز بِاللہ مِن ذالِکا. سٲنِس نبی صٲبَس اوس نہٕ فہمٕے تیٚلہِ، تٔمِس اوس نہٕ سَمجِنۍ. سُے دَنا وہ دَنا کُل ختم رسول، سبحان اللہ. وحی اول، وحی آخر، وحی قرآن، وحی فرقان، وحی یاسین، وحی طہٰ، لا یمکن الثناء کما کان حقا. بعد از خدا بزرگ تُہی قصہ مختصر ربس وشد یۄس ذات چھُ علمس منٛز، عملن منٛز، کمالات، یہِ کیٛاہ سۄ چھُ، سۄ چھُ سورُے نبِیَس نِش. مگر تیٚلہِ تہِ آوُس وَننہٕ یہِ چھُ نوز بِللہ مجنوٗن. نبی اوسا مجنوٗن؟ یُس سُہ گرٕ پَتہٕ گرٕ اوس گژھان اللہ کہِ طرف آو، وہ کیٛاہ مجنوٗن تھا نوز بِللہ؟ جنت کہِ طرف آو، وہ کیٛاہ مجنوٗن تھا؟ طایفس منٛز آیہِ نہ کَنہِ لاینہٕ، خوٗن ووٚتھ نہ، وہ کیٛاہ مجنوٗن تھا نوز بِللہ؟ لیکھٕ آیہِ نہ کَڑنہٕ، کورِ لیکھٕ آیہِ نہ کَڑنہٕ. زٕ کورِ سوزَکھ نبِیَس، بایَکھ وقت طلاق دِتھ گرٕ، دوٚپیٚس نبِیَس واتہِ تکلیٖف، گرٕ گٔژھِو ییٚتہِ طلاق کا دۄن کورٮ۪ن دِنہٕ. وہ کیٛاہ مجنوٗن تھا نوز بِللہ؟ اَسہِ میلیو صوفاہَس پٮ۪ٹھ دیٖن، اَسہِ چھَنہٕ دیٖنٕچ قدٕر. تُہۍ کٔرِو اِنتِظار، اللہ تعالیٰ چھُنہٕ پَتہٕ تِمن زُرناوان یِم نا قدر چھِ وَنان. لا تبدیل لکلمات اللہ، اللہ قرآن کو تبدیل نہیں کرے گا، اللہ تیرے اور میرے لیے دین کو نہیں بدلے گا. پھر کیا کرے گا؟ وَإِن تَتَوَلَّوْا يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ ثُمَّ لَا يَكُونُوا أَمْثَالَكُمْ. پھر وہ مسلمانوں کو ہی بدل دیتا ہے. جب مسلمان ناشکر بن جائیں گے، نکمے بن جائیں گے، نمازی کے چوری بن جائیں گے، قرآن سے دور بھاگنے والے بن جائیں گے، اللہ سے بغاوت کرنے والے بن جائیں گے، نبی کے باغی بن جائیں گے. وَإِن تَتَوَلَّوْا يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ ثُمَّ لَا يَكُونُوا أَمْثَالَكُمْ. پتہٕ اللہ تعالیٰ مسلمانن چھکن، یہ یہودی بن جاتے ہیں، عیسائی بن جاتے ہیں، مرزائی بن جاتے ہیں، اور اللہ تعالیٰ بالی ووڈ اور ہالی ووڈ میں ان کو نکال کے لاتا ہے، دین کی خدمت میں لگا دیتا ہے. وجہ اس بنو نا شکر. رب چھُ سانہِ دیٖنُک محتاج، أسۍ چھِ محتاج. کیٛاہ چھُ؟ أسۍ گژھیا قرآنس ژۄچہِ کرنہِ؟ سانٮ۪ن گرن منٛز گژھیا قرآن أتھۍ کمرس منٛز آسُن؟ أسۍ گژھیا سِگریٹ چیٚنۍ تٔتھۍ کمرس منٛز؟ تتھ قرآنہِ پاکس گژھیا سُہ تٕہ ٹچہِ گژھُن؟ ہاے افسوس، ترٛۆوُہن ؤرۍین رژھ رژھ گوٚو نٲزِل، پٕژھوُر جوان چھُ، وُنہِ چھُنہٕ قرآنٕے وۄتھان. تُہۍ کُس بُتھ دِیو حضرت حُسینس؟ تُہۍ کُس بُتھ دِیو صدیٖق اکبرس؟ تُہۍ کُس بُتھ دِیو امیٖر معاویہس؟ تُہۍ کُس بُتھ دِیو عُبَے بِن کعبس، عبداللہ بِن مسعودس؟ ژتجی ؤری چھُ دَپان مےٚ چھُنہٕ زیٹہِ پٮ۪ٹھٕے کھسان قرآن. ہایا ژےٚ کیٛاہ کوٚرُتھ ژتجیہن ؤرۍین؟ رز تہٕ غزہ لاگی پروردِگار، سُہ ترٛایا یَلہٕ تَتہِ. تہِ کیٛاہ گوٚو غفور رحیٖم؟ رۄب چھُ غفور رحیٖم، اَتھ ما چھُ اِنکار. تٔمۍ ہے جہنم بَنومُت، سُہ کَتھ کیُتھ؟ تٔمِس چھُ جنت تہٕ پُرُن، تٔمِس چھُ جہنم تہٕ پُرُن. یہِ خاک اپنی فطرت میں، نہ نوٗری ہے نہ ناری ہے، عمل سے زندگی بنتی ہے جنت بھی. بہرحال شبِ قدرِ منٛز چھُ آمُت قرآن عطا کرنہٕ. قرآنس کٔرِو قدر، کیٛاہ کٔرِو؟ بعض دَپان دَپان جوان کیٛاہ چھُتھ پوٚرمُت لَگہِ یہِ؟ دَپان ایم ٹٮ۪ک حظ، ماشاء اللہ. بی ٹٮ۪ک تہٕ حظ، ماشاء اللہ. ایم اے تہٕ حظ، بی اٮ۪ڈ تہٕ حظ. بہٕ چھُس دَپان منٛزٕ میٛانہِ جِگر گوشو، قرآن پوٚرمُت. دَپان خانٛدر کٔرِتھ حظ وۄنۍ کَر. آ یہِ چھا کٲنٛسہِ بَروسہٕ سُہ بَچہِ خانٛدرَس تانۍ؟ زِندگی پٮ۪ٹھ کیٛاہ بَروسہٕ چھُ؟
حتى میانہِ جِگر گوشت لوٚگ سے بلاے کۭتیاہ جوان چھِ یِم کالچن شٔنگۍ صُبحن ؤتھۍ نہٕ کۭتیاہ خواب ٲسِکھ ہاے افسوس أڑۍ ٲسۍ گٔمٕتۍ نیٹس کالِفاے کیاہ کتھ ہاے ہاے وۄنۍ ٲسۍ پیاران ڈاکٹری کتھ خواب روٗد خواب چے شٔنگۍ کۭتیاہ جوان تِم یِمن دِلس منٛز اوس انجیٖنر بننُک شوق ہاں ہوسٹل سٕے منٛز شۄنٛگ تتی آوُس مرکُنۍ موت انجیٖنرِنگ روٗز کتہِ خواب روٗد کۭتیاہ اڑٮ۪ن اوس جج بننُک شوق اڑٮ۪ن اوس وکیٖل بننُک شوق مگر شۄنٛگہِ ملکُل پوتھ ما چھُ ڈگری وۄنۍ پیاران آے شکار کٔرِن آے افسوس یہِ موت یُس چھُنا یہِ چھُ سُہ پزر یہِ چھُ نیچِس کران مٲلِس نِش جُدا یہِ چھُ ماجہِ کران کورِ نِش جُدا یہِ چھُ بیٚنہِ کران بیٚنہِ نِش جُدا بٲیِس کران بٲیِس نِش جُدا میانہِ جِگر گوشو یہِ حقیٖقت وٲلِو دِلن منٛز دُنیا دھوکھا ہے دُنیا دھوکھا ہے یہ آنکھوں کا فریب ہے یہ آنکھوں پر پڑا ہوا کالا پردہ ہے کالا چشمہ ہے آنکھ حقیقت چھو وہ دیکھو اللہ کا راستہ ہے نبی کا راستہ ہے ون چھو موقع اللہ سے وفا کر جاؤ نبی سے وفا کر جاؤ دین سے وفا کر جاؤ قرآن سے وفا کر جاؤ وگرنہ ملک الموت شکار کر دے گا کوئی شراب کے نشے میں ہوگا ملک الموت آپ پڑے گا کوئی پھکی چلاتا ہوگا ملک الموت آپ پڑے گا کوئی ناچ گانے میں ہوگا ملک الموت آپ پڑے گا کوئی ٹک ٹاک پہ ہوگا ملک الموت آپ پڑے گا جب وہ چہرہ دکھائے گا افسوس دنیا بھول جاتی ہے پھر آگے راستہ کھل جاتا ہے پتری کرکنے تھا افسوس جب تھات جب داخ چل سب ساتھ پڑا رہ جائے گا جب لات چلے گا پھنجارا امی چند پانس پنی حقیقت کھول پنی چشم کھول ژٕ سون جوان بہٕ کوٚت چھُس گژھان اپنے من میں ڈوب کر پا جا سراغِ زندگی شٲعر چھُ ونان تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن من کی دنیا من کی دنیا سوز و مستی جذب و شوق میانہِ جِگر گوشو مختصر جوٲنی چھو پروردگارن دِژمٕژ مےٚ تہِ تۄہہِ تہٕ ہڑا بلاے لگو اتھ کٔرِو قدٕر ہڑا قیامتس منٛز ہا گژھِ نبی ونُن یہِ چھُ میون اُمتی سُہ ہا گژھِ نالہٕ مٔتھۍ رٹُن سُہ نا گژھِ ژلُن اسہِ نِش تلا تِژھ عمل مہ کٔرِو نبی ژلہِ اسہِ نِش ہڑا تتہِ گژھِ سُہ دی کہِ اکبر ونُن یہِ میرا بیٹا آ رہا ہے تتہِ گژھِ کوریو میانیو ماجو بیٚنیو بوے لوٚگوٕ بلاے فاطمہ تہٕ زہرا گژھِوٕ نالہٕ مٔتۍ رٹٕنۍ عایشہ صدیٖقہ گژھِوٕ نالہٕ مٔتۍ رٹٕنۍ تلا پنٕنِس پردس کٔرِو رٲچھ تلا جوانو پنٕنٮ۪ن جوانن کٔرِو رٲچھ تلا کالچن شۄنٛگنہٕ وِزِ ٲسِو طایفُک سفر کران یاد منٛزٕ تلا شۄنٛگنہٕ وِزِ ٲسِو قبر کہِ پُکار کران یاد تلا منٛزٕ ٲسِو سونٛچان سُہ نبی صٲب کیٛاہ آسہِ روزٕنۍ رسوٗلس منٛز کران ییٚلہِ سانہِ بدکٲری ہاے لایٹ آسن گژھان ییٚلہِ سون شراب آسہِ ہاے لایٹ گژھان ییٚلہِ سٲنۍ پھُٹی تہٕ ڈگ آسہِ ہاے لایٹ گژھان تلا پنٕنٮ۪ن جوانن کٔرِو قدٕر یہِ نہ سُہ قیامتس منٛز وَنہِ سۄکھن سۄکھا دفا گٔژھِو دفا گٔژھِو بہٕ زانہو نہٕ کینٛہہ اسہِ کُس چھُ تٔمِس ورٲے اسہِ چھُ رۄب سُنٛد فضل نبی سٕنٛز شفاعت چھےٚ نہ اگر تٔمۍ نبیَن چہرے انور پھیوٗر أسۍ کوٚت گژھو سُہ حظ چھُ ناراض تور حظ چھُ عملہٕ گژھان نبیس نِش برٛیسوارِ دۄہ ییٚلہِ واتان چھِنہ عملہٕ ہاے افسوس تٔمِس نبی صٲبس آسہِ تَتہِ تکلیٖف گژھان آسٮ۪س نہ ییٚکیٛاہ آز آسہِ خۄش میٲنۍ اُمتی چھِ ٲمٕتۍ یِم کَرن توبہٕ ییٚلہِ أسۍ ییٚتہِ نیٖرِتھ بیٚیہِ چَمو شراب ییٚتہِ نیٖرِتھ بیٚیہِ کَرو بیٚنہِ مٲزی آز آسہِ نبی خۄش دَپہِ آز کَرن اُمتٕکۍ جوان توبہٕ کیٛاہ کَرن آز کَرن بیٚنہِ مازٮ۪ن توبہٕ آز کَرن چرسَس توبہٕ آز کَرن پھُکی توبہٕ کٲنٛسہِ کورِ کُن وٕچھن نہٕ کینٛہہ پنٛنٮ۪ن چشمَن کَرن رٲچھ نبی آسہِ آز روزٕنۍ رسوٗلَس منٛز خۄش آسہِ نہ ییٚلہِ تور شراب آسہِ گژھان تُہۍ أنِو تصوُر اگر نبی اکرم صلی اللہ علیہ وسلمس تِمو چشمو اکھ اوٚش قطرٕ سانیو گۄنہو سبب ووٚتھ سُہ چھُنہ ہلاکتی سۄ چھنہ بربٲدی اسہِ کیاہ دِتُس تٔمی ووت سانہِ خٲطرٕ ووٚدُن نہ کوٗتاہ ووٚدُن 1450 ؤری ییٚتہِ اولاد تہِ چھُ گُزران مول موج چھُ گۄڈنِکٮ۪ن 40 دۄہن یاد تھاوان پتہٕ چھُنہ مٔشتی گژھان 1450 ؤری گٔے سُہ نبی اوس تمہِ دۄہ فرماوان اللہم اغفرلی اُمتی اللہم اغفرلی اُمتی اللہم اغفرلی اُمتی رۄبا میٲنِس اُمتس کر مغفرت یِمو ووٚنُن صرف نیکن
يمور النماز غزار وجو شرايب تو انتن دواس مز ان شرايب كيس حيت زياد اش كيس من اسار فاربوش اش كيس النبي سس طرب ياد اش كيس شو شهري انور بيور ياد اش كيس جو تم سد دعا بيور ياد اش كيس من اسار فاربوش يدي كان ربي حد دور وزم اش عمر تنس غلوي مي كارن نبي انا جنت جوات رب سو تعرف کرنو تبی ساری زندگی بدلا اگر نبی یہ ہو اس آسانا بطر بیت کن آسانا تجوا خوش اشتا سا مدرن پیٹ تجوا خوش اشتا سا ساپ خدا اچھا آپ خدا مود بود وسیل چھو رسول اکرم ربز نبی رب شکر اشتا اکو ایمان اشتا اک خالق اشتك زاك مالك اشتك زاك رازق اشترازي ربا نبي صبر کرنو چو وطارو چو نبي چاہت من ناراز وچو اشكوز بچائی تبسی ناراز گیرش رب سي ونو دبوز ربا نبي صبر صبر پانے کے اشتر سا زمان اشتنا ابو زیاون پیٹ اشتن دوک سانی چشمش ناپاک رب سوی ربا پانے ونوز دبوز یا رسول اللہ سب وائی کرو چکی ماب اشکر بیوا پائی کرنا اس کیا پارتو اس رات وران کرت اس انٹرنیٹ اس پر ووش کوتا تو ووت مت کوتا اس نبی اس نشتو ووت مت کوتا اس شراب چو کوتا ووت مت کوتا اس تیرس نشای افسوس اس کت کن زندر اس کے جیتا بغاوت تیرس نبی اس کرن جوانو بلائی لگو گل سو گلت نبی اس کرو وفا نبی اس کرو وفا جوانر کرو راج جوانر کرو راج چشمر کرو راج چو امانت جوانی چو امانت چشم چو امانت راج کرو دوست نبی من بگا قبر بس میرا امتی آ رہا ہے میرا روحانی بیٹا آ رہا ہے اشکر سے نارو اس اپ پر بخشن پروردگار اس ربی چوہائی می ناصر ربی گیس پر رحم کرن نبی اس سے دگا کرن یہ جرمی عظیم کیا چھو کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے میرے جگر گوشو بلائی لگو نبی سن تھیو دھیان کیا تھیو قرآن پریو پنن جوانین کریو راش یم چو امانت پاتی موت گئی اشتولین اکنت اک دو اشنگو کالچن کیا کالچن جو بستر استل گور کرن اشنگو اچانک اچمال کل موت انٹری موت چو بان کن پڑا موت چو شنگی اچانا اچانک اچمال کل موت موبایل پی یکن خود ایشتا چلن انٹرنیٹ سپی یکن نحاز اوش روزن یہ تھی کٹ ایت تھی گیت روح کابز وینن ایت تھی امس کرے ملک الموت سلام کن دبیس اور رب سن بھائی گیا تو چھوا یحسن ایس گیس ملک الموت سلام کرو کالچن گیس دیان دیون ایشت تلین صبح ین وزنان ین نا کہنن آلو گیری کھیا جگر گوشو تلا تود ویتیو تیتا سوش مکلی میت کہنن والن سران پش پیٹ والن پت کڑن پلو نبر پت لاگن آب تراؤن پت والن کفن پت برن تو بودس پت کیا بت تلن انو تصور پت کرن گرک لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ پت کھولن قبر پت تراین قبر مز پیٹ دن تم کم خیالو چھنا دیون پیٹ تراون میوچ درائی سری ایم پتن پھرشت وات سا تھود نادان سمجھ بیٹا ہے موت کو انتہائی زندگی نہیں نہیں ابتدائی زندگی ہے وات سا تھود ایتی منیس پھرشت دیگس وات سا تھود اے گوڑتی سوالن جواب کیا من ربو کا وان سا رب کشی اگر نیخ اوس یہ دے بیک ربی اللہ
ما دينه كدين كيا أوصي ديني الإسلام باتن باردو ثوتن مگر سپهارا اس وچھو لایا کیا تاشا پای باردو ثوتن لت خوشی ان توتن رسول اکرم زلف لہرا کے وہ جب آئے گا کیا بنو شاعر زلف لہرا کے وہ جب آئے گا قیامت سے پہلے ایک قیامت ہوگی اللہ اکبر سبحان اللہ تم زلف ہاں واللیل دا سجا والضحا سو چہرے انور تم چشم تم رخ مبارک واللیل دا سجا تم زلف ہے سو امام ہے یعنی مو گوش مبارک پر تم زلف ہے سن لہرائیت نبی سو روب سو دب دب سو جلال اللہ اکبر پتا شن تم دندائن مبارک یا اللہ پتی نیخس انہ بیتکن وان سایم کم گئی پتی سوین عشقس مزی حادا رسولنا هذا نبينا ايتي ترس نبي سب سكرات مبارك شيء كيا شيء اگر گناہگار اوس دپنس مر ربك رب کو سو چھی افسوس اور دپن لڑکی باپار اور دپن انٹرنیٹ اور دپن فیس بک اور دپن ٹک ٹاک یم رو پم بنو متوس ایا ما دینو کا دین کیا اوسی یہ تے مغربی تہذیب کے گھنڈے انڈے گرل فرینڈ بوائے فرینڈ تہذیب میرا دین تھا کرسچن کٹ میرا دین تھا یہودیت میرا دین تھا عیسائیت میرا دین تھا پاتن پرد تھو تل پاتی ان رسول اکرم دپنس تلا پریزنا یم کم یہ تے بلزان نہیں ہے افسوس ام کھوت چھا بد نصیبی نبی اس کر پانس بٹھ کنے اکھ امتی انکار بزانت نہ ام کھوت چھا کان بد نصیبی ام کھوت چھا کان زوال کس کے لیے جیتے ہو اس کو دھون کو تش پکن کو تش ہم کدھر جا رہے ہیں ہم کہاں جا رہے ہیں کہنا نہیں کہنا نہیں کچھ ان سے یم چھپا یم کم گئی شاعر دپن یمن یہ واتھی رو نا اتن تے دپن کہنا نہیں کچھ ان سے بس دیکھنا انہیں غور سے جنہیں منزلوں پہ خبر ہوئی کہ راستہ کوئی اور تھا ایمی چھو واتھی مشروم تس میں نے جگر گوشو نبیس کروا وفا تلکوز جوان دن بکر نبیس وفا اي بلاي لكو تيو اك پتر ان انزلناه في ليله القدر يا رسول الله سم شب قدر منز گو کیا نئیش شب قدر کھئی کیا رو پانے فرماؤن وما ادراك ما ليله القدر توي کیا زینو شب قدر گئی کیا یہ کس ونن اللہ تعالی ہس اہمیت حاضر فکر دارن دا تو ایک زینو شب قدر کیا حاضر چھو ربا سوئی ون تیری رب فرمان لیلت القدر خیر من الف شهر یہ چھو ساس بجدہ اور ریتو کھوٹ ابزر راہ تو یہ اسو راشق کمن پر گاسن بینی اسرائیلی کن پر یہ چھو کمن کھوٹ ابزر راہ یعنی اگر کانش بنی اسرائیل ایک ساس اس ریت اس جہاد کر تو بیجو شب قدر مز کھڑا کیا بیجو تو ایچ فرمو تم بات کیس تمنا ایک کسرت دن تو یہ برکت دن اور یہ تو یاد کہت تنزل الملائکت والروح فیہا والروح فيها بإذن ربهم كل أمر أم دفتو دنياي زمين أشبك نازل قدسن كم تنزل الملائكة كم والروح بيكوس جبريل أمين أعلى لكم تأتنا الروح أسش مراد إيسا عليه السلام كوس أعلى لكم الروح تأتنا فرشتنا زعق جماعت مراد ایلیش لکمت اکتو اکوی پیرشت مراد سو ایک زمین و آسمان اس ایکی سر اکوی لکمت بنائی تو چبور ایلی لکمت نا جبریل اور اصل مراد چکوس اما یون کیا کرنی والروح فیها بإذن ربهم من كل امر
يم چھ کیا کار ہت یمن آسمانی کار ہت وری فاصلہ ہت کیا بے کیا کرن زمین اس پٹ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو يم تہ شب قدر مز کھڑا کھڑا اسن قیام کرن تمن کرن سلام کیا چھ کرن تاش ذہن یتی کیا چھ کرن اما سلام کیا چھ کرن وجہ وچھ وجہ کیا چھ اصل مز اصل مز اللہ تعالی ہن انسان بنانو فاصلہ نیو کیا تاچھا ذہن یتی اب اللہ لگو دان تھی یلی اللہ تعالی ہن انسان بنانو فاصلہ بات کے فرمو فرشتن ربن وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ اللہ تعالی فرمو فرشتن کیا فرمو ایا فرشتو انی جاعل فی الارض خلیفہ بچوس یاتن سوزن دنیا اسمس پنن خلیفہ کوس انسان کیا چس یاتن سوزن کوس پنن توئی کیا چھو ونن فرشتو ورس ربا تو سوز کر روی زمین اس پت انسان قالو اتجعل فیها من یفسد فیها ویسفک الدماء ربا تماز کرنی دنگ فساد کیا کرنی کیا کرنی لڑائی جگڑ خون ریزی مگر یہ وین حقیقت اس پر کینت حد اس تائیں پوز کات تو اچھا پائی کیز وین پوز کات بوان نا کیز شیب قدر چھنا یہ مچ متعین مچ یہ مچ ضروری یہ ساتھ ہوئی نبی صبح فرمو یہ کرن تاک راتن منز کیا چھوڑی ہوں تلاش اقو تھا ترو پنس ستو کنت یہ چھ پھکت کی امید البتہ اصلا بزرگ جاد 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 پائی فرماون اس لو جاد کتھ مس اشار میلن واریان صاحب صبن ہوں بزرگانی دینن ہوں نہ چھ پھکت امید نبی صبا فرما ایک ساتھ فرمو صحابہ نہ عائشہ بقدر ہاؤن یعنی تیلی اس کرو پتہ اکوی وینو در میں آئی شب قدر میں دا بو ون ہو تش سبن میں دا بو ون ہو پھلوک بیل نیبر دراؤس میل تشریف نیبر ایتو سوان پھلوین پھلوین مسلمان لڑوئی سائنے مشراونی تہند لڑائی سی تھی یعنی شب قدر یو اسے پانس چھنے نیاو میں امت تاحت کیا چھو وجہ جگر امیچ قرآن وانن الفتنتو اشدو منل والفتنة اشد من القتل دنگ فساد لڑائی شب قدر تہ گئی لڑائی وی مقدور اس جھگڑن مز مبتلا حالانکہ کس حدیث پاکس مز فرمو رسول اکرم فرمو صحابہ تمام انسانن چو پروردگار بخشن سوائے چار افراد کے کت افراد تف مز فرمو کاک مالس ماجو نافرمان یمی وریس مالس ماج سے کات کرنے کے لڑائی تو جگڑ کرنے واپس وہ تھک آج تو شب قدر مز یتی مائی کے یال تروی ٹاٹ چٹن نادان تو چھو سمجھے سیون کیا مالس ماج سے اتنے کات ہی کرن یہ گسن کعبس تواف کرنے غیر تھومت کعبس کلو تو چھو سمجھے سیون مین جگر گوشا شب قدر چھ گژھن شام پیٹھے شروع کر پیٹھ مغرب نمائش پیٹھے اگر مول موج ناراض ہو سی چھ روزن ہی حتا مطلع الفجر فجر برونٹ برونٹ گاس مسجد مز نیر نبر مالس ماجرٹ کھور دپس موجی بلائی لگئی وندت لگئی میون زو لگئی مے کر معاف مالس مافی نت کرکھ ونندر ہشی کتھا چھ میلین یمس مول چھ روزی تمس چھ روب روزی ماجی ہندن کھورن تل چھ جنت مایس ہندن کھورن تل چھ جنتک درواز مول موج چھ نعمت مینو جگر گوشو مالس ماج مہ کریو نافرمانی یمن کریو قدر یہ چھو رب سون گاڈ گفٹ آسن
يمس مول موي زند تمس خوش قسمت کیا چھ آز چھکنا نیرن ڈیوٹی کالج یونیورسٹی سکول دکانس پٹ پچک صبح ونن موجی موجی نیرے سچ ونن گس کر مے خدا یا سوال چھ نہ ونن پت گزری سا یل سا یم دنیا نیرے پتہ شک صبح نیرن نیرن دیون پات کو نظر مگر تتی اسن کہن ونن وول نیر گس خدا یا يمس مول موي زند تهون سایه پوشنا امين تهزن عمرن برکت امين مولس ماج اوشو دیدار کرن مولس ماج اوشو زیارت کرن پچو پای رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے فرمو فرمو صحابہ یم مولس ماج اک محبت نظر ترو ها ها اک محبت نظر ترو نہز مول موج گھر بیت یا آو اسن اسن ماج ترون نظرہ رویس دبنس اندری لوگ سیا ہوندت مائلس ترون رویس نظر لوگ سی بلائے نبی صلی اللہ علیہ وسلم فرمو ایتھ لکھس پروردگار ائی کے حج تا کی عمر ہو ثواب سبحان اللہ اللہ اکبر اچھنا دیدار کرن کر زندہ چکن کات کرن پتل تم گزرن چھنا پت چھس قبر کرن دیدار صبح فجر پتے فائتہ پڑھنے گسن چھنا ہا قبر کرن دیدار مول موچو ونکس زند قدر کرو میانے جگرو زندن وچھو بوت قبر پیٹ کئی وچھ پت ماج بوت سوچ وچھن تن میچ بینس بوت چھو نا اللہ تعالیٰ کرو سارنی ماجن قدر تصور گش کرون اگر موج اچانک گزرے سمجھ چھا یون اش حق واسو بار چولت پت دبین چوین موج چو شنگت روب کرن تمن ماجن مغفرت تمن ماج گزرم چھ سانی والدہ حس سویت سویت قبر کنیک پر نور روحس کنیک سکون عطا مولس ماج چھ قدر کرن کیاش کرن نبی صلی اللہ علیہ وسلم فرمو دویم نفر یمس نہ پروردگار شب قدر مز بخشن سو گو شراب قیدی یس وری کس وری اس شراب چون شراب اس پٹ بدتری لعنت کرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ شراب پہ لعنت شراب پینے والے پر لعنت شراب پلانے والے پر لعنت شراب بنانے والے پر لعنت شراب بنوانے والے پر لعنت شراب نچوڑنے والے پر لعنت شراب نچوڑنے والے پر لعنت شراب اٹھانے والے پر لعنت جس کی طرف اٹھا کے لے گیا اس پر بھی لعنت شراب بیچنے والے پر لعنت شراب خریدنے والے پر لعنت کسی کو گفٹ شراب کرنا اس پر بھی لعنت اور شراب کی کمائی سے مال حاصل کرنے پر بھی اللہ کی لعنت ہے شراب چھو گناہن جڑ بے نمازن چھن یہ لعنت قرآن نہ پڑھن والن چھن یہ لعنت شرائب ان کے لعنت جاد وجہ یل شراب چھ انسان چون ہا بے نماز چھ موج بے روزن بت کین مگر شرائب چھ نہ پد موج بین تہ تیون ایم سوندی عقل چھ پرد پیون ایم سوندی چشمن چھ پرد پیون ایم یا چھد لعنت کرے چھ کونت کرن کا دماغ ڈیمیج کا انٹرنیٹ چھ سری چلاون آز چھ نہ وچھن شرائب لاج ماج تائیں قتل کرنی کل کا شرائب لوگ مولن ٹکڑ کریں شرائب خاندار لاج خاندار نن ٹکڑ کریں ہیو شرائب بایو حالوں بینن ہوند عزت عصمت لٹاوین انٹرنیٹ چھونا وچھن اشپائن وانن اش ہو یہاں سن تباہی مچویت تلا پھٹی خلاف دریو آواز تلا ڈاگس خلاف دریو آواز ہم بولا کرتے تھے ڈاک کو بند کرو شراب کے خلاف آواز اٹھاؤ پھوکی کے خلاف آواز اٹھاؤ جو سمگلنگ کرتے ہیں ان کے خلاف آواز اٹھاؤ باپ سے بتایا جا رہا تھا آپ کا بیٹا شرابی مبتلا ہے یہ بغیر تو سننا بیوہ چھوٹا ہے دودھ پیاس چھس آپ کی بیٹی ننگا ناچ کر رہی ہے یہ بتا رہا تھا ابھی چھوٹی بچی ہے تیمی کوری وہی آج سکندر میں فس رہی ہے وہی آج بدکاری کے اڈے چلا رہی ہے وہی چوان شراب کو عروج دے رہا ہے وہی چوان آج پھوکی کو عروج دے رہا ہے اسی شرابی نے آج باپ کو قتل کر ڈالا اسی شرابی اور پھوکی والے نے آج ماں کو زر خریدا اسی شراب والے نے آج بہن کی عزت پہ ہاتھ ڈالا آج اب کل کشمیر کے لوگ کہہ رہے ہیں آواز اٹھاؤ پھوکی کے خلاف ڈاک کے خلاف سمگلنگ کے خلاف میں کہتا ہوں نہیں نہیں رک جا ذرا ابھی ابتدا عشق ہے روتا ہے کیا آگے آگے دیکھو ہوتا ہے کیا
وين كانوا انتظار مني جگر کو شو بزرگو پنن اولادن ترويو لاکم يمن حق واپس شرائبن چون شب قدر مزد محب قسم داخت فرموك داخت فرموك ارشت تاتن وول کس ایک سریس پاک اسمس فرموك لا يدخل الجنة قاطع ارشت تاتن وول قسن جانت اسمس داخل ارشتن دي اروج ارشت تايو برقرار ارشت چون ساتون بینی مانگن باین حصہ ات پٹ کچ رشت ساتون حق شکنا بینی مانگن باین زمین ات پٹ کے رشت ساتون یل تو تانی اس بینن ویڈیو کال کر مائیں کتا کھس مائیں جت ہاں تو تان چ کرن ہتے تلے می ہاو کی شور می ہائے وینس پھٹنس مام نہ ها شوري هاي كش مهاي بغنيش فاكناس يلا سوي بيني هشة سارن خبر باتشن ده فيديو كار غاتشن كيا نسكال تشن غاتشن بلاك ليشت كوت يا ياس أربعة كارابة جميل شوري تدروي فيتي وش هس كاتش مانغا يا هاكش أتبت كريشت تصارتون كاتي كاتي بيت ليشت تصارتون الله تعالى دين نجاة مال هذا ليشت تصارتون ولا ليشت تشون مغفرة غاتشن بون هايلايتن مز سوريم كوش يس دلس مز كوشل كينا استوان كيا بوغوز استوان بوغوز ثوان ويل تشن مغفرت گسن از امي كر دل صاف لگس دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں ورنہ ابلیس کو بھی آتے تھے وضو کے فرائض بہرحال آج کے شب قدر مز فرشتو وسن یموس تم سدن ربا يم کرن دنگ فسا کیا کرن آج چک رب دب نیرو تنزل الملائکہ والروح نجو زمینس تو ایدے بیو تیم دا یم کرن دنگ فساد آج دیکھو شب قدر میں کچھ لوگ قیام میں ہے کچھ لوگ رکو میں ہے کچھ لوگ سجود میں ہے کچھ لوگ دعائیں مانگ رہے ہیں فرشت جدا من بے شک ربا یہ تو زائن اختزائن کتائیں روزن سب قدر سلام ہی حتی مطلع الفجر کتائیں فجر استائن بہرحال نچ بے شک واتن لاشت کلام آج شب قدر کیا چھے میون جگر گوش یس آج تو روز محروم سرود محروم کیا رود کیا رود محروم آج گشت کم از کم محروم روزن آج کریو عبادت کیا کریو رکو چور چور شش قرآن پاک پڑھو پت کریو توب ربس منگیو معافی دبس ربس سانی زندگی بدلاو ٹھیک چھا مختصر کر دعا دوزان بہم سری کوش دپن باز کر پتمی زندگی توب ہاں نبی صاحب سے کروا وفا پتمس کروا توب تلیو اتھوت اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اش گواہی دیون اللہ تعالی چھو سون معبود برحق حضرت محمد صلی اللہ علیہ وسلم رب سین بند سین آخری رسول اش توب کرن شرکس کفرس بدعتن رسوماتن بنمزی قرآن نہ پڑھنس غلط تعلقاتن کانس ہند حق کھینس کانس دھوک دنس رشتہ ژٹنس کین تھونس تکبرس یا اللہ سون توبہ کر قبول الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين يا الله سنس حالس پٹ کر رحم يا الله سن خطا کر معاف سن لغزش کر معاف سن گناہ کر معاف يا الله بیمارن شفا يا الله حاضر بیمارن شفا يا الله حاضر بیمارن شفا غائب بیمارن شفا گھرن اندر یم بیمار تمن شفا ہسپتال اندر یم بیمار تمن شفا یا اللہ یم دعا خطر ون تمن کر شفا واریاو کر فون اڑیو کر مشے جس نیک حاجت چھ سو کر روا یم بیمار تمن شفا یا اللہ لا علاج بیمارن شفا یا اللہ کنسر بیماری نش بچاو بکوش خراب گسن نش بچاو کمر دائدو نش نجات میاد دائدو نش نجات یا اللہ جادو کر جادو نش نجات تائنیزو نش نجات شہر نش نجات
نجاة يم يم طائفي زرمز مبدلة تمت نجاة يا الله عزبا شرش نجاة عذاب نش نجاة يا الله عزبا شاو قبره قصد نش أشتوك سعاك رب مونمت أشتو حميش أحبر دائم تقايم ربا أشتوك جاورا يكونوا يقاتل أشتوك سو أشتو رجي أشتوك سكاي بي أشتو حميش بانين داري قلام أجنز نزاه داك يا الله أشتوك سنزاه يا الله أشتوك غلطي أيش قصر ساو كتا زليل كرز رزا رسما كرز رزا عمل كر برد يا الله ساين راسل برد يا الله ساين دوان برد يا الله يعني كتن مسكر دف برد يا الله يه جلوتن مسكر دف برد يا الله يه خلوتن مسكر دف برد يا الله يا الله تكبر نش نجا يا الله ريح كاري نش نجا يا الله اشكر هدايت يمن جوان الهدايت يمن بزرق الهدايت يمن قرن مز معجبين اتفالايت ديدس عزت اسراج ديدس عزمت عزت اسراج اسمت اسراج باق دان دي کرو قطع ديدس برد اسراج يا الله ساينيو معجو بينيو کر محرم زارس خدمت وريح چو خدمت کرن يا الله سهرست خدمت افتارست ناشوك دعا كوين نرات كوين اشاكوك نبادل دث كيان يا الله بانوی بدل کرو قطع بانوی جزا کرو قطع بانوی جزا خیر کرو قطع جوان الحز جواني بچاو زائي غسنش يا الله ساني روز بچاو زائي غسنش يا الله عز کر مغفرت عز کر مغفرت آخ نظر دراو آخ نظر دراو رحمت تج نظر دراو مغفر تج نظر دراو مغفر تج نظر دراو يا الله وای کیا گچی يا الله وای کیا گچی يا الله وای کیا گچی تجوگنا اشکودا يا الله تجوگنا سورم تجوگنا سور خالق تجوگنا سور مالک اشکود گچو جاورا تجو دبت بچوس خوش گسر یلتا میری جی اش اوینا يا الله وای کر نظر اک وای من جبرئیل دبت جبرئیل حاضر گچک یمن دز مغفر تو گیا الله ناتس سرٹیفیکیٹ اتس گ يا الله عز کر مغفر عز کر ہدایت ساری زندگی بدلاو اللہ جوان لو جوانی بدلاو جوان کوڑے لو جوانی بدلاو اے دس عزت اسرا شراب نش نہ جا یا اللہ نش نش نہ جا پھکی نش نہ جا ڈرگ نش نہ جا میرے باش نش نہ جا یا اللہ تمج بس ہدایت عز تل ہدایت سان یا اللہ عز تل ہدایت سان یا اللہ بیمار شفا یا اللہ واریا چلا یا اللہ شفا کرو گتا اڑن چ دوا اند خطر یا اللہ ہسپتال کرو گھر آباد تم کرو کاز کھولی یا اللہ ساری سوز گھر بس یا تو سلام یم گھرن مز بیمار تم شفا یم تو یہ زمن بیت بر رحم یا اللہ تم رحم یا اللہ رحم کر یا اللہ رحم کر ازما شریش بچا عذاب نش بچا ناراضگی نش بچا یا اللہ ناراضگی نش بچا یا اللہ ناراضگی نش بچا زلیل گزدنش بچا یا اللہ ہمیش کر یا اللہ نرمی عطا نرم دل کر عطا نرم زبان کر عطا پنن خوف کر عطا ہمیش تو دینش پر یہ رزا گمراہ کرک یا اللہ یا اللہ یہ کفرس کنک یہ شرکس کنک ہمیش تج توحیدس پر ہمیش تج دینس پر یا اللہ وایون نبی سمس پانے دبک وای کرس میتی مات چت کرو گیا رسول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا اللہ وایون اس پانے دبس وای کرک زدی ما یا اللہ من سکیل معاف کرک شکر یا اللہ وای کریو معاف یا اللہ وای کریو معاف اچھ نبی سنت ناراض یا اللہ تمس وان خدا کم بی وای بی قدمی کا یا رسول اللہ سوال مول مجھ لگنی بلائے سوال مول مجھ گشتی قربان احساس دکھوئی دل یا رسول اللہ یا اللہ وای من نبی سمس وای روز خوش اس کر ہوئی نوین گونا اس نو دو ہدایت اس پر اس کر ہوئی نبی وفائی کے یا اللہ رحم کر ساين اموات مغفرت يا الله يمس مول مش گزرو مت من مغفرت يا الله نوين بيت بو گزرو مت من مغفرت يمن زان هو كيت من مغفرت يا الله ساين والد است مغفرت قبر كرس پر نور روز كر سكون اتا اطمینان كر ساتا مساو خدا اشتم كر ما يا الله يمن والدين گزرو مت من مغفرت يمن ماج گزرو مت من مغفرت يمن مول گزرو مت من مغفرت بوئي بيني گزرو مت من مغفرت
مغفره ستن نسلن تان يم گزري مي تمن مغفره يا الله واريا چ بي اولاد يم دعا خضر ول ترسن چوڑ دها وريو پيٹ اور چ 15 وريو پيٹ اچ پني تاخ کشي پري همشير يا الله تمامن کر سال اولاد عطا يا الله بي اولادن کر سال اولاد عطا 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 بي جوڑن کر سال جوڑ عطا يمسس نيخ حاجت سكر روا يمسس نيخ تمنى سكر پور بروزگاری کاس يا الله کوڑ مالن کر پرد پوشي پتر بمتن کر دستگیری پنن اثروت کر يا الله اکسیڈنٹ نش نجات غیرات نش نجات حنت مغ مرن نش نجات ازمائش نش نجات لا علاج بماری نش نجات پنن عذاب نش نجات يا الله يس نيخ حاجت سكر روا يم طلبات طالبات پرن دمن کر کامیابی عطا يم طلبات دعا خطر ان کامیاب کر يا الله يم از دعا خطر ان کامیابی کر يا الله شاینن عمرن برکت ایمان از برکت عملن برکت صحت از برکت مساجد کرو کا آباد مدارس کرو کا آباد خانقاہ کرو کا آباد دینی کل کرو کا آباد علماء حقن کر حفاظت شاینن اساتذہ کر بہترین بدل عطا يا الله یتے دینی مدارس تمن کر حفاظت يا الله يا الله يم خار من رسول اكرم صلى الله عليه وسلم تم خار كراتا يم شرورات نش پناه مونگوك تمو نش داش پناه يم مونگ تت كراتا يم مونگون پجام مونگ نكي تت كراتا يم ساري دعا کر قبول متشايل رسول مقبول صلى الله عليه وسلم.